محترم غلام رسول حامی صاحب نعت مقدس پڑ بہ تہندس خدمات من مگر تھی ون سی سات بڑ بڑ بڑوا آئے پن سار گڈ پڑ شعر تھی پڑھنے شعر فقیر نثار دلدار صاحب بک زان بان بس محمد نہیں نہیں ایسے نہیں زور سے زور سے علماء کرام گھس باس واقع زند لک زند دل بک زان بان بس محمد بکس مانن بان بس محمد یہ کیسا لوب یہ کیسا لوب کہ لوب سوری میں تس نش بولو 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 ادی تر فکر اختیار مصطفیٰ کیا چھو دپن شاعر یہ کیسا لوب کہ لوب سوری میں تس نش چھ مرشد میون اعلان نن محمد ونیو بڑ بڑ نا آسے آرا یہ میز بے مہر روحنی بیمار جسمانی بیمار شفا کرو آز محمد ونی بڑ بڑ سری نا آر ہائے سو وندو بڑ بڑ ونیو نا آر بڑ بڑ سروز یار مس پور کیا اشکا چھتا سمند بڑ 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 دوا سودا دے دپس ارشت کرسی یہ لو ہے محفو ارشت کرسی قلم کے تابے اشارتے ہیں اختیار اختیار نے بھی سن قلم کے تابے اشکا سنور بر دین سنور بولو بولو زور سے سنور بر دین اٹھان دی بولو سنور بر دین اٹھان دی ہر کا سوروئی ہمیں چناب بڑ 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 سوروئی ہمیں نندر بغر مری جنادا چھقد میں نازن ہرا شفا چھقد میں زور سے زند زند چھقد میں نازن اشکا سمسکر نظر چترا بولو بولو سم سکر نظر یہ ہیاون چنو بابا بڑ بڑ یہ ہیاون لول والو کرالو نے بھی دبس ناس آر اس روزو نبی ستھاو کامل یقین محکم دعوا سدا دیم سشان عالم چھ بے
ca să ne bas de la asta sunt zăsata. Ce vie ca, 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 ca. Bădăpăs, ce e atât geamată de la asta? Asta ne-a văr, ce e atât geamată? Hala!